सीमेंट दिल से बनाओ। सुबह बखैर नाज़रीन, अस्सलाम वालेकुम। प्रोग्राम गुड मॉर्निंग JNK किस अज़किस निशस्तस मज अस मेज़बानन हुंद बिल्कुल अस्सलाम वालेकुम, खैर मकदम नाज़रीन, तुहुंद इस्तकबाल तो खैर मकदम अज़किस यथ निशस्तस मज। आज जुम्मुक मुबारक दो तो सारी शुक्र सारी हमद तो सना तस खुदाए यकतास कुन युस कुन छु तो युस कादिर छु हर कुन चीज़स पे सु मौसमन पे तो अस खतर ये बहार तो अल्हम्दुलिल्लाह बहारस खतर तो मगर ओत्र शाम जरा मौसम उस खराब तो अस मंगो बारी तलस ये अगर वाव कर सह सोतुक सह वाव यम सि पोश छकरन गस अगर वजमल कर सह नुर वजमल सो यम सि सन रहनुमाई गस तो अगर बारान पे सो बारान यीन अस खतर रहमत हेत तो बरकत हेत यह खैर खई हिंज शेच है तो तुहंदिस खदमतस मज ज मेज़बान दोश बदोश बनियाज भट्ट तो मे सत माजिदुल खैर नंदा। बहुत बहुत शुक्रिया नियाज भाई। शुक्रिया नाज़रीन, आप सबको भी प्यार और खुलूस पर आदाब। इसी उम्मीद और दुआ और आरज़ू के साथ कि आप सब खैरियत से होंगे, खुशहाल होंगे और तंदुरुस्त होंगे। अल्लाह ताला करे कि आज का दिन भी आपके लिए नवीद मसरत लेकर आए। जैसे नियाज भाई आपने आगाज़ में ही मौसम का जिक्र किया तो हम अपने नाज़रीन तक मौसम और ट्रैफिक के अपडेट्स तो हर रोज़ पहुँचाते हैं, लेकिन आज खुसूसन इंडियन मेट्रोलॉजिकल डिवीज़न की तरफ से कल शाम को एक एडवाइजरी आई है कि 18 से 20 तारीख तक जो मौसम है मज़ीद ख़राब रहने की पेशनगोई है। और इसमें बताया गया है कि जो पहाड़ी इलाके हैं हाई रीज पे बर्फ़ बिलखुसूस पीर पंचाल का जो रेंज है वहाँ पे बर्फ़बारी होने के इम्कान है और साथ साथ में जो मैदानी इलाके हैं उनमें काफ़ी हैवी रेनफॉल की भी प्रेडिक्शन फोरकास्ट किया गया है। और इसके साथ साथ ये भी बताया गया है कि देयर आर चांसेस ऑफ कि तेज़ हवाएं भी चल सकती है विद स्पीड ऑफ अराउंड 60 to 70 किलोमीटर्स। इसके साथ इसीलिए मैंने दुआ की तमीद में कि वाव बस पोशी छकरन गसन सही रहमत बारान। इसके साथ साथ जो आज के मौसम के क्या मिजाज हैं, महकमा मौसमियात से मिली इत्तला के मुताबिक आज श्रीनगर में जो दिन का दर्जा हरारत है 19 डिग्री सेल्सियस और कल रात का जो दर्जा हरारत है 11 डिग्री सेल्सियस रिकॉर्ड किया गया है और कहीं कहीं पे हल्की फुल्की बारिशें हो सकती है। और शाम आज 18 की शाम से लेकर 19 की शाम तक जो ये वेस्टर्न डिस्टर्बेंसेस है वो पीक तक पे चली जाएगी। जम्मू में आज दिन का ज़्यादा से ज़्यादा दर्जा हरारत 36 डिग्री सेल्सियस और कल रात का जो दर्जा हरारत है 23 डिग्री सेल्सियस रिकॉर्ड किया गया है। इसके साथ साथ आप तक ट्रैफिक के क्या अपडेट्स है। श्रीनगर जम्मू कौमी शाहरा पर आज छोटी गाड़ियों को दोनों अतराफ से चलने की इजाज़त दी गई है। अलबत्ता जो बड़ी गाड़ियाँ हैं उनको एक तरफा आज चलने की इजाज़त होगी। गाड़ियों को काजीगुंड से जम्मू के लिए रवाना किया जाएगा। SST रोड भी आज एक तरफा ट्रैफिक के लिए खुला रहेगा। छोटी और बड़ी गाड़ियों को करगिल से श्रीनगर के लिए रवाना किया जाएगा। और मुगल रोड पर भी आज छोटी गाड़ियों को एक तरफा चलने की इजाज़त दी गई है। गाड़ियों को शोपियान से पुंछ के लिए रवाना किया जाएगा। जैसे नियाज भाई आप कह रहे थे कि आज जुम्मतुल मुबारक का दिन है और आज 18 अप्रैल गुड फ्राइडे के तौर पर भी मनाया जाता है। इस हवाले से हमारी तरफ से तमाम जो ईसाई बरादरी है, मुस्लिम बरादरी है, उनको गुड मॉर्निंग JNK की टीम की तरफ से, दूरदर्शन की तरफ से इस दिन की बहुत बहुत मुबारकबाद। और इस दिन को मजहबी अकीदत व एहतराम के साथ पूरी दुनिया में मनाया जाता है और हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम की जो कुर्बानियाँ हैं उनको याद किया जाता है और उनकी तालीमात पे भी आज लोग इस पे बिल्कुल बकौल गालिब की इब्न मरियम हुआ करे कोई मेरे दुख की दवा करे कोई। यकीनन जैसे कि माजिद साहब फरमा रहे थे कि आज गुड फ्राइडे तो गुड फ्राइडे की जो हमारी मसीही बिरादरी है उनको गुड मॉर्निंग JNK की टीम की ओर से और पूरे दूरदर्शन की टीम की ओर से बहुत बहुत मुबारक हो आज का दिन। गुड फ्राइडे या होली फ्राइडे एक अलामती ऐसा दिन जो क़यामत तक इस कुर्बानी को याद करेगा जो कुर्बानी हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम ने दी। जो फरमान उनके खिलाफ उस वक्त दिया गया वो फरमान याद नहीं रहेगा नाज़रीन, और हमें किसी को वो याद नहीं है, लेकिन हमें अगर याद है वो याद है कि जो हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया। कुर्बानियों का जिक्र करें तो हर मज़हब में अगर देखें तो जो हमारे मजहबी रहनुमा है, जो हमारे मजहबी पेशवा है, उन्होंने कुर्बानियाँ दी है, तब जाके जो मारूफ बातें हैं आज आम है और पूरी इंसानियत के लिए आम है। मसीही अकीदे के मुताबिक जो आज का ये दिन है, इस दिन हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम को सलीब पर चढ़ाया गया, मसलूब किया गया।
تو آج مصلوب ہوئے وہ، اور لیکن یہ قربانی جو تھی یہ حق کو روشناس کرنے کے لیے قربانی دی گئی ہے. اور جب ہم خصوصاً الہامی مذاہب کی بات کرتے ہیں تب آپ دیکھیں حضرت ابراہیم نے بھی قربانی دی ہے، حضرت شعیب علیہ الصلوۃ والسلام نے بھی قربانی دی ہے، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نے بھی قربانی دی ہے. حضرت موسیٰ کی بات کریں تو جو صحرائے سینا ہے اس میں 40 سال گزارے ہیں، بہت مشقت میں وہ گزارے، وہ بھی قربانی دی ہے. حضرت عیسیٰ کی قربانی کا دن آج ہی ہے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو خاتم النبیین ہیں ان کی زندگی میں کتنی ہی قربانیاں ہیں، اور جس کی وجہ سے آج ہم اگر ہم معروف باتیں کر پاتے ہیں، اگر ہم انسانیت کی باتیں کر پاتے ہیں، یہی رہنما ہے، یہی پیشوا ہے جن کی قربانیاں آپ دیکھیے. ہندو مذہب کی طرف غور کریں گے، وہاں دیکھیے گے کہ شری رام 14 سال بنواس کاٹ کے آئے اور اس کے بعد دیوالی منائی جاتی، وہ بھی اصلاً دیکھو تو قربانی ہی کا دن ہے. تو انسان اللہ تعالیٰ کے قریب جانے، اپنے خالق کے قریب جانے کے لیے قربانی ایک بہت بڑی علامت رہتی ہے. اور یہ قربانی اور یہ آزمائش بہت بڑے پیشواؤں نے اور مذہبی رہنماؤں نے پیش کی، اور آج کے دن کی جو قربانی ہے یعنی جو صلیب کیے گئے حضرت عیسیٰ ابن مریم علیہ الصلوۃ والسلام، یہ قربانی صرف محض ایک مذہبی عقیدے سے تو مانی ہی جاتی ہے، لیکن اس سے علاوہ دنیا کی تاریخ کی دارہ بدل ڈالی اس نے. آپ دیکھیں یہ ڈیٹس اگر ہم آج 2025 کی پڑھ رہے ہیں تو اس قربانی کے ساتھ اس کی وابستگی ہے. تو ہم یہی پھر ایک بار کہیں گے کہ دوردرشن کی ٹیم کی اور سے جو آپ کو تو خصوصاً جو مسیحی برادری ان کو بہت بہت مبارکبادی ہو. اور آج کے دن خصوصاً جو گرجا ہے وہاں عبادتیں کی جائیں گی اور نیک کام کیے جاتے، اور چھوٹے چھوٹے بچے ماجد اس ایونٹ کو جو جمعہ رات سے اور جمعہ کے دن ہوا تھا اس کو ریپیٹ کرتے ہیں تاکہ یہ میسیج عام ہو جائے لوگوں تک. اور ہماری کوشش بھی یہی ہے کہ یہ میسیج عام ہو جائے. اس کے لیے ہم نے آج ایک مخصوص ایک خاص سیگمنٹ تیار کیا ہے گڈ فرائیڈے کے حوالے سے. آپ بھی دیکھیے یہ سیگمنٹ، ہم بھی دیکھیں گے. دیکھتے رہیے پروگرام گڈ مارننگ جین کی. آج کا دن پورے عالم کی عیسائی برادری کے لیے بالخصوص اور عالم انسانیت کے لیے بالعموم بے حد اہمیت کا حامل ہے. آج گڈ فرائیڈے ہے جسے ہولی فرائیڈے، گریٹ فرائیڈے یا ایسٹر فرائیڈے بھی کہتے ہیں، کیونکہ سن 33 قبل مسیح میں آج ہی کے دن حضرت عیسیٰ علیہ السلام نے صلیب پر چڑھ کر اپنی جان عزیز کا نذرانہ پیش کیا اور پوری دنیا کو سچائی، امن و آشتی اور انصاف کی تعلیم دی. آج کے دن پوری دنیا میں بے حد جوش و جذبے کے ساتھ گرجا گھروں میں خصوصی عبادات منعقد کی جاتی ہیں. چلتے چلتے یسوع کے ساتھ، چلتے چلتے تھامتے یسوع کے ہاتھ، نور میں میں رہوں گا، فتح پاؤں گا، میں نور میں چلتا رہوں گا. چلتے چلتے نور میں یسوع کے ساتھ، چلتے چلتے نور میں یسوع کے ہاتھ، نور میں رہوں گا. گڈ فرائیڈے یعنی آج کا دن گواہ ہے حضرت عیسیٰ علیہ السلام کی معصومیت اور بے گناہی کا، آپ کے عظیم مشن کا اور آپ کے روشن اصولوں کا. آج کے دن کی اہمیت و افادیت کو زیر نظر رکھتے ہوئے پورے عالم کی عیسائی برادری کے ساتھ ساتھ وادی کشمیر کے گرجا گھروں میں جوش و خروش دیکھنے کو ملتا ہے. عیسائی برادری سے تعلق رکھنے والے لوگ اسپیشل پریئرز میں شامل ہونے کے لیے گرجا گھروں میں حاضر رہتے ہیں اور حضرت عیسیٰ علیہ السلام کے تئیں عقیدت و خلوص کے پھول نچھاور کرتے ہیں. In Christ alone
my strength, my soul. This cornerstone, this solid ground, and through the fiercest drought and storm. What heights of love, what depths of peace, when spirits are still, when striving cease. My comforter, my all in all, here in the love of Christ I stand. In Christ alone, who took on flesh, fullness of God in helpless babe. This gift of love and righteousness, scorned by the ones He came to save. Till on that cross, as Jesus died, the wrath of God was satisfied. For every sin on Him was laid. Here in the death of Christ I lay. There in the ground His body lay, light of the world by darkness slain, and bursting forth in glorious day, up from the grave He rose again. And as He stands in victory, sin's curse has lost its grip on me. For I am His, and He is mine, bought with the precious blood of Christ. No guilt in life, no fear in death. This is the power of Christ in me. From life's first cry to final breath, Jesus commands my destiny. No power of hell, no scheme of man can ever pluck me from His hand, till He returns or calls me home. Here in the death of Christ I stand. गुड फ्राइडे के मुक़द्दस दिन की अहमियत व अफादियत को बरकरार रखते हुए ईसाई बरादरी के बेशतर लोग फाका रखते हैं और इस दिन उन सभी हालात व वाक़ात को पुरनम आंखों से याद करते हुए हजरत ईसा अलैहिस्सलाम के ताईं अपने बरमला तक़द्दुस व एहतराम और मजहबी जज्बात का इजहार करते हैं। आज के दिन जगह जगह खुसूसी मजहबी मजालिस का इनेकाद होता है, जिनमें यसु मसीह हजरत ईसा अलैहिस्सलाम की आला तालीमात और रोशन पैगामात को दोहराया जाता है और लोगों को इन पर अमल पैरा होने की तलकीन की जाती है, ताकि उनकी जिंदगियों में अमन व चैन, सुकून, ईमानदारी, सच्चाई के लिए कुर्बानी का जज्बा हमेशा मौजूद रहे। नाज़रीन, एक मरतबा फिर आपका इस्तकबाल। आप देख रहे हैं अपना मनपसंद ब्रेकफास्ट शो गुड मॉर्निंग जैन के 18 अप्रैल गुड फ्राइडे के तौर पर मनाया जाता है और उसके बाद जो आने वाली इतवार होती है यानी 20 अप्रैल को मसीह बरादरी का एक ख़ास त्यौहार, ख़ास फेस्टिवल जिसको ईस्टर के नाम से जाना जाता है वो मनाया जाता है। नाज़रीन, ज़िंदगी के किसी भी
شعبے میں اگر ہو تو کہتے ہیں کہ گریٹ ڈیڈس آر ڈن بائی گریٹ سیکریفائسز اونلی. جب آپ اس کے پیچھے بڑی بڑی قربانیاں لگتی ہیں, اور جیسے ہم بات کر رہے تھے نیاز بھائی کے ساتھ ابھی کہ سقراط بھی سوکریٹس تب بنے جب انہوں نے زہر کا پیالہ پیا. تو اگر آپ بھی زندگی کی اونچائیوں کو, کامیابیوں کو چھونا چاہتے ہیں تو اس کے لیے بہت ضروری ہے کہ آپ قربانیوں کے جو پل ہے ان کو پار کریں. اور بات کریں گے آج کے ایک مہمان سے بھی ملاقات کرائیں گے, لیکن ایک مختصر سے وقفے کے لیے رکتے ہیں. آپ دیکھتے رہیے گڈ مارننگ جے این کے. عبادت وہی جو دل سے ہو, دعا وہی جو دل سے نکل آئے, رشتہ وہی بے جوڑ جو دل سے جوڑا جائے. دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے, دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے. اس لیے خیبر سیمنٹ کا ذرہ ذرہ دل سے بنا ہے. خیبر سیمنٹ, دل سے بناؤ. ناظرین آپ دیکھ رہے پروگرام گڈ مارننگ جے این کے. وقت ہوا چلتا ہے مہمان سے ملاقات کا, لیکن مہمان سے ملاقات سے پہلے جو کہ ماجد صاحب نے اشارہ پہلے دیا کہ ایک ایڈوائزری ہے, اس ایڈوائزری کے حوالے سے ہم اب بات کرنا چاہیں گے. اس یسو ناظرین تحتام سو زان واتناوین یوس ضروری خصوصاً یل موسمچ زان آسے تو کنٹینیوسلی آسے پتہ اگر موسم خراب گژھنٕچ کانٛہہ امکانات آسے تو اسہِ یُس ییٚتہِ محکمہ میٹیورالجی چھُ تِم چھِ اسہِ یِم زان دِوان, تِم ایڈوائزری گژھن خاص طور وٕچھنہٕ اَوٕ موٗجوٗب تِکیازِ پٔتمہِ یُس یہِ اوترٕچ شام اوس تَمہِ وِزِ وٕچھِو تُہۍ شِکار پلٹے, نۄقصان گوٚو یا بالکل. تو یِمن چیٖزن کتھ چھِ مےٚ وٕچھ ایڈوائزری رات شامن, اتھ منٛز چھُ یِمو تفصیٖلن لیوٗکھمُت کہِ لینڈ سلائڈ فارم آپریشنز کٔرزیو تُہۍ سٲری سسپینڈ, آؤٹ سائڈ کٔرزیو نہٕ وینچر یِمن ایریاہن منٛز یِم یا واٹر باڈیٖزن منٛز, یا آز کل چھُ ٹوٗرِسٹ سٮ۪ٹھاہ تہٕ یُس ٹوٗرِزم ڈپارٹمنٹ چھُ تِمن تہِ پزِ خصوٗصی ایڈوائزری پیش کرٕنۍ کہِ یِم حظ ٹوٗرِسٹ تِمن اتھ دوران یا اتھ خاص وقتس دوران کرن نہٕ تِم ڈلہٕ سٲر کِہینۍ, چوٗنکہِ بیٚیہِ چھِ أسۍ اکثر وٕچھان کہِ لایف جیکٹس بغٲرٕے چھِ آسان أسۍ شِکارن منٛز حظ, تہٕ پتہٕ چھُ جٲنی نۄقصانُک تہِ اندیشہٕ آسان. تِمن چیٖزن ہُنٛد تہِ چھُ اسہِ خاص خیال تھاوُن. تمہِ علاوٕ یہِ تہِ کہِ اسہِ چھُ وٕچھُن کہِ یِم تِم علاقہٕ ییٚتہِ لینڈ سلایڈُک خطرٕ آسہِ یا ییٚتہِ پہٲڑی علاقہٕ آسہِ, ییٚتہِ روٗد واریاہ تیز آسہِ پیوان, تہٕ تتہِ چھُ اسہِ یِمن چیٖزن ہُنٛد خیال تھاوُن کہِ اسہِ یِم ڈوز تہٕ ڈونٹس آسن. مگر یِم ڈوز تہٕ ڈونٹس چھِ یا یِم ہدایات چھِ تِم بہتر ونن اسہِ خٲطرٕ یِم ڈائریکٹر میٹرولوجی ڈپارٹمنٹ ڈاکٹر مختار صٲب, تہٕ اسہِ کٔر وٕنکیٚس یہِ کوٗشش کہِ تِمن سۭتۍ جُڑو أسۍ براہ راست. ڈاکٹر صٲب چھُ لاینہِ پٮ۪ٹھ, ڈائریکٹر مختار صٲب چھِ وٕنکیٚس أسۍ لاینہِ پٮ۪ٹھ, ڈائریکٹر میٹرولوجی مختار صاحب, ہم ان سے جڑیں گے. ہلو السلام علیکم. جی جی وعلیکم السلام. آپ کا پروگرام میں بہت بہت خیر مقدم ہے. تہد خیر مقدم ازکس یتھ پروگرامس مز گڈ مارننگ جے این کے یس مز, تو اس کرو تہ گزارش ییٚمہِ پروگرام کہ وسادت واتنٲیِو تُہۍ یہ خصوصی ایڈوائزری موسمچ کیا چھِ روزن واجن 18 پٮ۪ٹھ 20 تام. جی جی بہت بہت شکریہ. جیسے آلریڈی فوکاسٹ ہے کہ موسم جو ہے تھوڑا سا کروٹ لے گا 18 تاریخ لگ بھگ دوپہر سے لے کے 20 شام تک, اور اس میں جو ہے بارشیں عموماً رہیں گی. میدانی علاقوں میں کچھ ایک جگہوں پہ ماڈریٹ, کچھ ایک جگہوں پہ ہیوی بارشوں کے چانسز ہیں, اور اسی طرح بالائی علاقوں میں بھی جو ہے برف باری کے چانسز ہیں, ماڈریٹ ٹو ہیوی کچھ ایک جگہوں کے اندر, اور اس کے ساتھ ساتھ تھنڈر اسٹارم, لائٹننگ, گسٹی ونڈز, کچھ ایک جگہوں پہ ہیل اسٹارم. تو یہ ویدر ایکٹیویٹی جو ہے رہنے کے چانسز ہیں. تو اس کے کارن جو ہے لینڈ سلائڈ, ملٹیپل جگہوں پہ شوٹنگ اسٹونز یا مڈ سلائڈ کے چانسز ہیں, اور اسی طرح گسٹی ونڈز کے کارن بھی کہیں کہیں نقصان ہو سکتا ہے, خاص کر نارتھ کشمیر کے اندر, سینٹرل کشمیر کے اندر, ساؤتھ کشمیر کے اندر, اور جموں کے کچھ ایک میدانی علاقوں کے اندر بھی. تو اس ٹائپ کا ویدر رہے گا. پھر 21 کو بھی جو ہے تھوڑا سا کلاؤڈی ہے, لائٹ رین کچھ ایک جگہوں پہ ہو سکتا ہے, لیکن کوئی سگنیفیکینٹ ایکٹیویٹی نہیں ہے 21 کو. پھر 22 آن ورڈ موسم جو ہے ڈرائی ہے لگ بھگ 28 اپریل تک. اچھا, یہ جو میدانی علاقوں کے بارے میں آپ نے تو انفارمیشن دی, جو ہائی وے وغیرہ ہے اس کے لیے کچھ خاص یہ ہے کہ کیونکہ پہاڑی علاقوں میں اکثر ایسا ہوتا ہے ٹورسٹ آ رہے ہیں تو پھر رستہ بند رہتا ہے. کوئی خاص ایڈوائزری ٹریفک والوں کے ساتھ آپ کا کوئی رابطہ ہے, ایسا کچھ ہوا ہے؟ بالکل, ہم نے ایڈمنسٹریشن کو آلریڈی ایڈوائزری دیا ہے, ایڈیشنل کمشنر کشمیر جموں, اور آلریڈی بہت دن سے فوکس بھی چل رہا ہے الگ الگ چینل پہ, ٹویٹر پہ ہو, فیس بک پہ ہو یا واٹس ایپ گروپ میں ہو. تو ویل ان ٹائم ہم نے ایڈوائزری کیا ہے, ایڈوائزری دیا ہے.
तो बिल्कुल इसका पालन करना चाहिए ताकि किसी भी किस्म का जानी व माली नुकसान न हो। अच्छा, टूरिज्म के हवाले से अभी हम बात कर रहे थे कि परसों शाम को शिकारा कुछ पलट भी गए थे, तेज आंधी हवा थी, तो उस हवाले से आप क्या कहना चाहेंगे, क्या एडवाइजरी होगी आपकी? एडवाइजरी देखो, डे टाइम में ऐसे थी कि जब भी मौसम करवट लेता है या कहीं से आपको थंडर का या लाइटनिंग का आवाज आता है जी, तो आपको बिल्कुल ये चीजें, खासकर बोटिंग हो, शिकारा राइडिंग हो, अलग अलग वाटर बॉडीज के अंदर, चाहे वो डल लेक के अंदर हो, नगीन लेक के अंदर हो या बाकी जो आपका यहाँ उलर लेक के अंदर हो, तो ये चीजें जो है फौरन जो है आपको सस्पेंड करना चाहिए। शुक्रिया, बहुत बहुत शुक्रिया ड्राउनिंग वगैरह ना हो। डायरेक्टर साहब, बहुत बहुत शुक्रिया हमारे साथ जुड़ने के लिए, बहुत बहुत शुक्रिया, और नाजरीन तक ये इन्फॉर्मेशन पहुंचाने के लिए, एडवाइजरी पहुंचाने के लिए। सुबह के इस मौके पर जल्द ही हमने आपको कांटेक्ट किया और हमारे साथ जुड़ने के लिए बहुत बहुत शुक्रिया आपका। शुक्रिया जी। नाज़रीन, हम प्रोग्राम में मेहमान तशरीफ़ फरमा है, मेहमान से हमने बात करनी है, ज़रा सा एडवाइजरी, ये ज़रूरी बात थी, इतला आप तक पहुंचाना था, इसलिए मेहमान से मुलाकात में ज़रा देरी हुई। बकौल महजूर की बुत युथुई ओसुस न ओसुस वक्त अकि बा इख्तियार, बुत युथुई ओसुस न ओसुस वक्त अकि बा इख्तियार, दिन गवाही म्यानि कनि प्रानि कनि देवार में। यम प्रानि कनि देवार नाज़रीन, यह सोन विरस, तो अथ विरस तिम मजबूत कन कनि यमन पे सन सकाफत दरित, तो यह सकाफत सन सो शिनाख्त यमिस रच रावट कर। अगर पन्ने शिनाख्त रच रावट कर तो यकीनन पन्निस वतनस सत पन्ने खते अर्जस सत मोहब्बत पज अथ विरसस हिफाजत कर। तो अमुक अत मौजूस पे क्या आज करान कत क्या आज द्रुस दुनिया मज माजिद मनाने वर्ल्ड हेरिटेज डे, तो अस सांस कोर्मुत कि मनाओ आज वर्ल्ड हेरिटेज डे, क्या सन कोशिश रोज मनावन यही कि वातनाओ तह ताम जान, तो अमि जान वातनावन खतर अस तशरीफ फरमा मोहम्मद सलीम बेग सोब, फॉर्मर डायरेक्टर जनरल टूरिज्म, तो वनकस हेड ऑफ इंडियन नेशनल ट्रस्ट फॉर आर्ट एंड कल्चर एंड हेरिटेज जम्मू एंड कश्मीर, यानी कन्वीनियर हेड इंटैक जम्मू एंड कश्मीर। अस्सलाम वालेकुम। तुहद सठा सठा शुक्रिया प्रोग्रामस मज इन खतर, चूंकि तुम हेड ऑफ द इंटैक, तो गोड़ तुह मुबारक अजक दुह कि आज द्रुस दुनिया वर्ल्ड हेरिटेज मनाने, यह सान जान, यह सन प्रजनत। अगर वन आज ये प्रोग्राम साज अमे आय करो कि बेहतरीन कॉन्ट्रीब्यूशन गई अगर लुकन ताम जान वातनो, अवेयरनेस करो, चूंकि अस नाजरीन वनकस प्रोग्राम वुचान, जानो तह नश गोडन तमहीद यी कि वर्ल्ड हेरिटेज डे क्या मनान, या ब्याक सवाल जोड़ बह अथ सती, हेरिटेज कत चीज़स हेको वन, हेरिटेज महज बिल्डिंग या अमुक दायरु अमि नश वसी, दीतो अस रहनुमाई। नेसब सही कि यह बड़ वसी, अत शक का मीरास वरासत सकाफत सन, बिल्कुल अत मज अंग्रेज पे लफ्स एक वन टेंजिबल हेरिटेज, एक वन इनटेंजिबल हेरिटेज। टेंजिबल हेरिटेज गई इमारात वगैरह साइट्स, इनटेंजिबल हेरिटेज गो कशीर हुंद मसलन हैंडीक्राफ्ट्स, लिखाई, लिटरेचर, पारुन गेवन, खेन चोन, तो मौजू बड़ वसी। मगर आम तौर वर्ल्ड हेरिटेज डे ज्यादा पह फोकस करान मोनुमेंटन पे, तक बुनियादी वजह यह गोड़ वनो तो चीज हेरिटेज गो आज पद मीरास जद पे जमाना या यानी पे जमानस तहजीबुक एहसास गो, सिविलाइजेशन कि सिविलाइजेशन अत डेटिंग हेकान गसित कि कर तौर फिक्र कि इंसान मगर तहजीब तन पे हेरिटेज यह रूद पकान, मगर फोकस बढ़ो थोड़ा लेट 20वीं सदी में, मतलब गोडनुक वर्ल्ड हेरिटेज कन्वेंशन सह गो साइन 1972 इसलिए सठा प्रोन ये फॉर्मस मज कॉन्सेप्ट क्या, हालांकि हेरिटेज सठा पे मीरास सठा प्रोन युस वो हेरिटेज डे हेरिटेज कन्वेंशन गो वो तो 1972 197 मुल्कों हेरिटेज कन्वेंशन साइन कोर, यूनेस्को कन्वेंशन वक्त कि वन यूनेस्को क्या गो, बर ब्या इदारा तथ इकोमॉस वन सह अमुक हिस्से, मगर इकोमॉस स्पेसिफिकली डील करान
سائٹس اینڈ مانومنٹس تمو دوٚپ ہے یہِ اندِ نہٕ یُتُے کینٛہہ کہِ أسۍ چھِ کنوینشن ساین کوٚرمُت اَسہِ پَزِ برونٛہہ تہِ پَکُن برونٛہہ پَکنہٕ خٲطرٕ دوٚپ تِمو اکھ ذٔریعہٕ چھُ یہِ کہِ ہر ؤری آسو اکھ دۄہ مناوان ہیرِٹیجَس متعلق یہِ تہِ چھُنہٕ سٮ۪ٹھاہ پرٛون کینٛہہ یہِ چھُ 1963 منٛز گوٚمُت وِچ اِز ویری ریٖسنٹ اکھ دۄہ مناوو ہر ؤری دۄہ گوٚو مُقرر 18 اپریل یُس زن کہِ ورلڈ ہیرِٹیج ڈے مناونہٕ بیٛاکھ خاص کتھ چھِ ہر ؤری کِس ورلڈ ہیرِٹیج ڈییَس منٛز چھُ کانٛہہ فوکس تھیٖم آسان تہٕ أزکہِ ہیرِٹیج ڈے یُک تھیٖم چھُ تھریٹس فرام کانفلکٹس اینڈ ڈِزاسٹٲرٕس یتھ ہیرِٹیجس سٲنِس کانفلکٹس تہٕ ڈِزاسٹر تھریٹ چھُ تتھ پٮ۪ٹھ چھُ آمُت یہِ فوکس کرنہٕ أزیُک ہیرِٹیج ڈے 2015 ہیرِٹیج تہٕ یہِ چھُ بنیومُت گلوبل کنسرن وۄنۍ گلوبل کنسرن چھُ اَوٕ کِنۍ بنیومُت کہِ ڈِزاسٹٲرٕس چھِ تۄہہِ چھُو پانہٕ وٕچھمُت 2005 بُنیُل کٔشیٖرِ منٛز 2014 سہلاب کٔشیٖرِ منٛز سٮ۪ٹھاہ تبٲہی گٔے خاص کر ہیرِٹیجَس نۄقصان 2014 منٛز یہِ چھُ اکھ تھریٹ یہِ کتھ باتھ تھاوو أسۍ جٲری ییٚتٮ۪تھ چھُ اَسہِ رُکُن حظ اکہِ پرومو خٲطرٕ چوٗنٛکہِ تۄہہِ چھِ پاے تُہٕنٛز وابستگی چھِ دوٗردرشنس سۭتۍ گاہ بہ گاہ چھِو تُہۍ یِوان گژھان تہٕ سٲنۍ کوٗشِش چھِ روزان ناظریٖن یہِ کہِ یُس نوٚو ٹیلنٹ یی گُلوکار ٲسۍتن اداکار ٲسۍتن لِکھٲرۍ ٲسۍتن ادیٖب ٲسۍتن أسۍ چھِ کوٗشِش کران کہِ أسۍ دِمو اکھ پلیٹ فارم ییٚمہِ سۭتۍ تِم ترقی لبن تہٕ امی حوالہٕ چھُ اکھ پروگرام یِنہٕ وول تُہۍ وٕچھزیو ضروٗر تہٕ پرومو وٕچھِو وٕنکیٚس سِنگنگ سٹار آف جموں اینڈ کشمیٖر وٕچھان روٗزِو پروگرام گُڈ مارننگ جے اینڈ کے کچھ نہ کہو کچھ بھی نہ کہو کچھ نہ کہو کچھ بھی نہ کہو کیا کہنا ہے کیا سننا ہے مجھ کو پتا ہے تم کو پتا ہے سمے کا یہ پل تھم سا گیا ہے. ناظرین ویلکم بیک. ابھرتے فنکاروں کے لیے یہ پلیٹ فارم سنگنگ سٹار آف جے اینڈ کے بہت جلد نشر ہونے والا ہے DD کوشر سے. ہم جو بات کر رہے تھے اپنے مہمان سے ہیریٹیج کے حوالے سے اور بات جو اس سال کا جو تھیم ہے تھریٹس فرام کانفلکٹس اینڈ ڈیزاسٹرز اور ہم نے دیکھا ہے کہ ہمارا بھی اثاثہ جو رہا ہے ہمارا بھی جو ورثہ رہا ہے کہیں نہ کہیں وہ کبھی کسی کانفلکٹ سے یا کبھی کسی ڈیزاسٹر سے ہم وہ کھو بیٹھے ہیں. اور آج بھی جب ہم حال ہی میں میرا جانا ہوا میں ہماری ایک خاص ایک ہم بولتے ہیں کہ ہم بتا سکتے ہیں کہ ایسی سائٹ ہے فرسٹ نیولتھک سائٹ ان کشمیر برزہامہ. تو میرا جانا ہوا تو وہاں بچے اسی سائٹ کے پاس کرکٹ کھیل رہے تھے. وچ از ویری سیڈ وچ از ٹریجک کیونکہ یہ ہمارا ایک شاید ہماری ایک پہچان ہے کہ ہم کہاں سے آئے. تو ہمارے اوپر یہ ذمہ داری آتی ہے کہ ہم اپنے ورثے کو بچائے کیونکہ بولتے ہیں کہ آسن چھ ہچناون نہ آسن چھ منشاون. سو اٹس ویری امپورٹنٹ فار اس کہ جو ہمارے ٹریجرز ہیں جو ہمارے کلچرل خزانے ہیں ان کی حفاظت کے لیے ہم سب مل کر کام کریں. علامہ اقبال گنوادی ہم نے جو اسلاف سے میراث پائی تھی سوریا سے زمین پر آسمان نے ہم کو دے مارا. اس سے بچنے کے لیے ہم اپنے ورثے کی حفاظت کریں گے اور مہمان سے بات چیت بھی کریں گے. لیکن ناظرین پہلے ہوا چلتا ہے ایک وقفے کا وقت لیتے وقفہ دیکھتے رہے گا پروگرام گڈ مارننگ جے اینڈ کے. محبت وہی جو دل سے ہو, عبادت وہی جو دل سے ہو, دعا وہی جو دل سے نکل آئے, بات وہی جو دل سے کہی جائے, دوست وہی پکا جو دل سے ساتھ نبھائے, رشتہ وہی بے جوڑ جو دل سے جوڑا جائے. دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے, دل سے ہی تو بنتے ہیں گھر.
खाली मकान से। दिल से बनी हर चीज पुश्तों तक चलती है, इसलिए खाइबर सीमेंट का जर्रा जर्रा दिल से बना है, ताकि आप जो कुछ भी बनाएं दिल से बनाएं। खाइबर सीमेंट, दिल से बनाओ। अदफर मसाले हर खाने में लाए एक ऐसा स्वाद जो हर रिश्ते में भर दे स्वादिष्ट जायके का एहसास, क्योंकि अदफर मसाले जो तैयार किए जाते हैं 100% शुद्ध व सर्वोत्तम क्वालिटी के साथ। कश्मीर के मसाले खास आपके लिए, जिसके स्वाद की मिसाल देती है पूरी दुनिया। आप भी घर लाइए सिर्फ अदफर मसाले। नाज़रीन तो वुचान प्रोग्राम गुड मॉर्निंग JNK वक्त वो तोह ताम वातनो अखबारन हुन सुर्खी मेनिस अतस मज अंग्रेज अखबार वी द पीपल के उन्वान से ये लिखते हैं कि डेथ ऑफ 2 स्टूडेंट्स एंड इंजरीज टू द सेवरल अदर GDC Sogam jolted the entire valley, but it enjoins us upon the authorities to ensure the safety to the commuters and pedestrians in Kashmir. जी हमें पास भी और एक अंग्रेजी रोजनामा इससे खबर है JNK's drug fight. Almost 26,000 drug addicts sought treatment in the last 3 years. Numbers are tip of the iceberg. Cases going unreported due to stigma. जी मेरे हाथ में उर्दू अखबार रकम तराज है कि मोल अकाउंट फ्रॉड केस की तहकीकात मालियती साइबर क्राइम के खिलाफ साइबर पुलिस कश्मीर का क्रैक डाउन है। श्रीनगर और गांदरबल में कई मकामात पर छापे, रिकॉर्ड की छानबीन। इसी अखबार से एक और खबर आप तक पहुंचाना चाहेंगे कि अमरनाथ यात्रा के दौरान यात्रियों के लिए इंतजाम। डिप्टी कमिश्नर श्रीनगर की अफसरान को तनदीही से काम करने की हिदायत। जी मेरे पास भी और रोजनामा इससे खबर है 50,000 बच्चियां शादी की रवायती उम्र पार कर चुकी हैं, जिनमें 10,000 सिर्फ श्रीनगर में हैं। इसी अखबार से और एक खबर, अब लड़कियां शादी से ज्यादा कैरियर को तरजीह दे रही हैं। बुजुर्गों के फैसले का जमाना खत्म हो रहा है, इनफरादी इंतखाब को समाजी तौर तस्लीम किया जाने लगा है। जी हमारे साथ तशरीफ फरमा फॉर्मर DG टूरिज्म एंड हेड इन टैग जम्मू एंड कश्मीर मोहम्मद सलीम बेग साहब आप बात कर रहे थे डिजास्टर आज की थीम के हवाले से। मैं चाहूंगा कि आप उसको मुकम्मल कीजिए, जारी रखिए। डिजास्टर जो आपने बात शुरू की इस साल के हेरिटेज डे की थीम की मुनासिबत से बात कर रहा था, तो ये एक यूनिवर्सल कंसर्न बन गया। मैं यहाँ ये भी बताता चलूं कि ये वर्ल्ड हेरिटेज डे से हेरिटेज को क्या मिला। आखिर हेरिटेज तो थी, हर जगह थी। मनाने से क्या मिला? मनाने से या इसको वर्ल्ड हेरिटेज डे क्यों बनाया गया, इसके पीछे एक फलसफा है, एक थॉट प्रोसेस है जो पहले नहीं थी। वो ये है कि हेरिटेज को अब किसी इलाके की मीरास नहीं समझा जाता। हेरिटेज की कोई ज्योग्राफी नहीं रही है। इसमें वर्ल्ड है। जैसे पहले ये था कि ताजमहल वो हमारा है, अजंता एलोरा हमारा है, जामा मस्जिद हमारी है, अमीर कबीर की दरगाह हमारी है, कुतुब मीनार हमारा है, बाकी लोगों का रोम का अपना सिलसिला है, क्लोजियम रोम वगैरह, क्लोजियम है वहाँ, जैसे ईरान का अपना। ये कहा कि ये एक शेयर्ड मीरास है। अच्छा, ये एक मुश्तरका मीरास है, पूरी इंसानियत, ये इंसानियत की मीरास है। ज्योग्राफिक के हुदूद के उनको पार ये मीरास मुश्तरक मीरास बन गई। और जब मुश्तरक मीरास बन गई तो सबसे बड़ा फायदा ये हुआ कि एक कंसर्न जो है वो ग्लोबल कंसर्न बन गया। और ग्लोबल कंसर्न में अफादियत ये है कि ग्लोबल नॉलेज सिस्टम्स भी एक्सेस होने लगे, ग्लोबल टेक्नोलॉजी, बेस्ट प्रैक्टिसेस कहते हैं, वो एक्सेस होने लगी प्रिजर्वेशन के लिए। क्योंकि बुनियादी एहसास तो यही है कि इसको बचाना है, तो बनाना चाहिए, हेरिटेज बचाओ, सरी बना, इस्तिश बना, दुनिया छोड़ा। ये बचाव खतर क्या क्या कर अत मज टेक्नोलॉजी दखल, इंटरवेंशन, ठीक अत मज एहसास डेवलप करनुक दखल। यह अत मज आय प्रोसेस वन है वनो कंस हाउस गो कुतुब मीनार गो अस्थान, आज क्या आज दपान यम मॉन्यूमेंट्स ब्रिक एंड स्टोन की यमन मैसेज अत मज मस्जिद बनावनस या क्लब बनावनस या तामीर बनावनस पत क्या मकसद यह थॉट रिप्रेजेंट करान, पैशन रिप्रेजेंट करान। अम पत
یہ کو ڈسائفر وائس کی ہے یہ ام پتہ یم ٹیکنالوجیز کیا تمہ وقت یمو ٹیکنالوجی 500 ؤری برو اگر کانٛہہ مانومنٹ بنیو 100 ؤری برو آز تہ مانومنٹس بنان یا تعمیرات سب تمن دۄہن کیا ٹیکنالوجیز ٹیکنالوجین سۭتۍ کیا مٹیریل اوس استعمال گژھان انسان ات منٛز کینٛہہ حیران کُن قصہٕ درٛاے اتھ منٛز مثلاً ایجپٹس منٛز چھِ ممیز بالکل پیرامڈس پیرامڈس یم چھِ 2500 ؤری پرٛٲنۍ 2500 ؤری برونٛہہ چھا ییٖژ پرٛیسیجن آف جیومیٹری اوسمُت اتھ چھنہٕ 1 ملی میٹر تہِ کُنہِ جایہِ ویریشن یِوان اسہِ چھُنہ خیال یہِ آو ساینسن کٔر ترقی پتہٕ آیہِ جیومیٹری پتہٕ آو میتھ پتہٕ آیہِ انسٹرومینٹیشن پتہٕ ہٮ۪کان چھِ أسۍ بنٲوِتھ تِمن تہِ ٲس ایکسیس یِمن چیٖزن یہِ چھُ اکھ انسٲنی فخر اکھ کہ یہ سفر کت پٲٹھۍ چھُ چلیومُت یہ چھُ ہیرِٹیجُک زبردست چیز یُس تۄہہِ ووٚنوٕ اتٮ۪تھ پیٚو مےٚ أکِس چیٖزس کُن زوٚن کہِ انسان اگر خانہ بدوش اوس یہِ ووت نہٕ یِتھے آز زوٗنہِ پٮ۪ٹھ تہٕ مارسس پٮ۪ٹھ کینٛہہ أمِس چھُ پتہٕ پٔتۍ کِنۍ بٔڑ بُنیاد تہٕ بٔڑ کٕنۍ کنہِ یِم تہٕ یُس تُہُنٛد صحیح ہیرِٹیجُک اکھ عام ڈیفنِشن چھُ وۄنۍ یِوان دِنہٕ عام انسانن سمجھ یِم چھِ نوِ قٕصہٕ آمٕتۍ 200 پٔتِمہِ کہِ ہیرِٹیج کیٛاہ گوٚو یم چھِ ونان ہیرِٹیج سا گوٚو یہِ چھُ ژےٚ یہِ احساس دِوان یوٚتن ژٕ آز ووتُکھ یہِ کِتھ پٲٹھۍ ووتُکھ یُس یہِ سفر ژےٚ کوٚرُتھ یہِ کِتھ پٲٹھۍ کوٚرُتھ امیُک بوٚڑ ثبوٗت یُس چھُ نِشان یُس چھُ سُہ چھُ ہیرِٹیج کوٗتاہ اہم چھُ ہیرِٹیج کہِ یُس تۄہہِ ترقی کٔرٕو مختلف وۄنۍ زن کرو پننہِ خطے ارضٕچ کتھ یُتھُے پتہٕ کٔشیٖرِ ہٕنٛز کتھ یا جموں اینڈ کشمیٖرٕچ کتھ کرو ییٚمِکۍ تُہۍ ہیڈ چھِو یا کنویٖنر چھِو تہٕ یتھ منٛز کم تِم چیٖز چھِ ہیرِٹیج سایٹہٕ یِمن ہٕنٛز اسہِ رٲچھ راوٹھ یا اسہِ زان گٔژھ گۄڈٕ بُنیٲدی طور آسٕنۍ حظ بہٕ کرٕ گۄڈٕ عرض حظ اسہِ چھِ اکھ خۄش قٕسمتی اسہِ کوٚر 19ہمہِ صدی منٛزٕے یہِ انسٹیوشنلی فوکس ہیرِٹیجس مانومنٹ تہٕ ییٚتہِ بنیو محکمہ آرکایوز تمیُک یُس سربراہ بنیو پنڈت رام چند کاک سُہ بنیو پتہٕ وزیٖرِ اعظم انداز اہمیت کیاہ چھِ اتھ ٲسمٕژ تمہِ ساتہٕ یہِ محکمہٕ گوٚو ایسٹیبلش تٔمۍ لیٚچھ گۄڈٕنیتھ اینشنٹ مانومنٹس آف کشمیٖر کٔشیٖرِ ہٕنٛدٮ۪ن پرانٮ۪ن مانومنٹن ہٕنٛز لیٚچھ تٔمۍ کِتاب تٔمۍ کٔرۍ لسٹ ساروی کھۄتہٕ بٔڑۍ اہم مانومنٹ توٚتام اوس نہٕ یہِ کہِ یہِ گوٚو آرکیولوجیکل سٔروے انڈیا یا یہِ اوس نوٹِفاے گوٚمُت یا خٲر سُہ پروسیس ٲس نہٕ وُنہِ چھُ ورلڈ ہیرِٹیج سایٹ یُس یونیسکو ڈِکلیئر کران وُنیُک تام چھِ 100-150 ورلڈ ہیرِٹیج سایٹ دُنیاہن بنایمژ ہندوستانس منٛز تہِ چھِ 43 ورلڈ ہیرِٹیج یِم کانسیپٹس یہِ کوٚر تِمو سُپرنٹینڈنگ آرکیولوجسٹ ٲسۍ سُہ آسہِ ایڈمنسٹریٹر تہِ کیازِ بہرحال پوٚتُس بنیو پرایم منسٹر تہِ کانٹرورسی مگر یہِ محکمہٕ پوٚک برونٛہہ تہِ اتہِ کٔر تتہِ باقیو تہِ کانٹربیوٗشن تمہِ پتہٕ آو پیٖرزادہ حسن شاہ صٲب بٔنمہِ لیولہِ پٮ۪ٹھ آیہِ پتہٕ کینٛہہ لُکھ یِمو بڑٕ کٲم مفتی محمد سعادت صٲبن کٔر کٲم محمد امین مہجوٗر صٲبن کٔر کٲم پیٖرزادہ علی محمد صٲب ٲسۍ پتہٕ ٲسۍ محمد یوسف ٹینٛگ صٲب تمیُک سرپنچ سٮ۪ٹھاہ بٔڑۍ انسان پٲدٕ کٔرۍ تِمو کٔرۍ کٔشیٖرِ ہٕنٛدۍ یا جموں کشمیٖرٕکۍ خٲر کاک صٲبن فوکس اوس کٔشیٖرٕے کیازِ کٔشیٖرٕے چھےٚ یہِ ہیرِٹیج سٮ۪ٹھاہ زیادٕ بیٚیہِ ڈایورسٹی تہِ چھس ویرایٹی تہِ چھس تہٕ یہِ چھِ گۄڈنِچ یۄس یہِ پہل گٔیہِ یہِ گٔیہِ بڑٕ اہم پہل ہندوستانس منٛز یہِ چھُ سُہ گوٚو ہندوستانس منٛز اوس سُہ مطلب کالونیل پیریڈس منٛز کالونیل ایریازو نٮ۪بر مطلب انگریزن ہٕنٛدٮ۪ن اختیارو نٮ۪بر علاقہٕ ٲسۍ تِمن منٛز چھِ أسۍ گۄڈنیُک اکھ ون آف د فرسٹ یِمو یہِ کوٚر دوٚیِم چھُ بھوپال تہٕ یِمو کٔر شناخت منٛز تِتی نہٕ یہِ ایویلیبل ہیرِٹیج چھُ اکھ گوٚو یہِ تُہۍ وٕچھان چھِو کینٛہہ چھُ یُس نہٕ وۄنۍ موٗجوٗد چھُ مثلاً بُدھِسٹ ہیرِٹیج کٔشیٖر چھُ سٮ۪ٹھاہ پرون بُدھِسٹ اگر أسۍ ابتدا ییٚتہِ کلچرُک تہذیٖبُک ثقافتُک کوٚرمُت چھُ یہِ چھُ کوٚرمُت بُدھِسٹ مذہب کہِ بُنیادسٕے پٮ۪ٹھ یہِ سورُے مگر تِہُنٛد چھُنہٕ زٔمیٖنی آثار کانٛہہ نہ چھُ مانُن خاص چھُنہٕ کینٛہہ چھُ ہٲروَن تیٖتۍ چھِنہٕ یِم سٔروایو گٔمٕتۍ کینٛہہ مگر امیُک فٲیدٕ درٛاو یہِ کہِ اتھ کُن تہِ لوٚگ اَسہِ دھیان پتہٕ وٕچھ اَسہِ اَسہِ کۭژاہ کانٹربیوٗشن چھِ بُدھِزمس منٛز کٔرمٕژ کٔشیٖرِ یہِ چھِ لۄکٕٹ جاے کٔشیٖر جیوگرافی طور چھِ بڑیو سٹیٹن اکہِ ضلعٕچ مگر ییٚمہِ علاقن چھِ تِم چیٖز پننِس میٖراثس پننِس ثقافتس پننِس تہذیٖبس دِتمٕتۍ یِم گلوبل اثر چھِ تھاوان علمی خدمت کٔرمٕژ تمہِ وقتٕچ علمی خدمت یٲژ نہٕ ثقافتی خدمت اَسہِ چھُ یہِ ہسٹری ہُنٛد یُس یہِ تسلسل چھُ اتھ منٛز چھُ اَسہِ اکھ
اہم رول کشیٖرِ بدھسٹ پیریڈ پٮ۪ٹھ یُس ییٚتہِ دَپان چھِ 3 سینچری بِفور کرٛایسٹس گوٚمُت تَتھ مطلب گوٚو آز تام گٔے تَتھ 2300 ؤری تۄہہِ ووٚنوٕ وٕنہِ بُرزٕہامِچ کَتھ سُہ تہِ چھُ اکھ اَمی سِلسلُک حِصہٕ سُہ چھُ زیادَے پَہم ؤری برونٛٹھ گژھان کٔشیٖر چھِ بَڑٕ اہم ہیرِٹیج ثقافت تہٕ کلچرل ہسٹری منٛز تہٕ ییٚتہِ درٛاے بہرحال تِم لُکھ أکِس وقتس منٛز بدقٕسمتی سان آو پرٛٮ۪تھ کُنہِ چیٖزس آو اَتھ تہِ آو آز فوکس چھُ گژھان روٗد نہٕ فوکس تیُتھ کینٛہہ لُکھ تہِ روٗد نہٕ یِم چلاوان تہِ وَنو بہٕ تۄہہِ کیٛاہ توٚر رِجال بیٚیہِ گٔے حالات تہِ خراب یِم تھرٛٮ۪ٹٕس اَسہِ چھِ تۄہہِ سوال اوس تھرٛٮ۪ٹُک تِم تھرٛٮ۪ٹ چھِ گلوبل تھرٛٮ۪ٹ تہِ اَسہِ چھِ مگر لوکل تھرٛٮ۪ٹ تہِ یِم اَسہِ پنٕنۍ مثلاً ڈِزاسٹرُک تھرٛٮ۪ٹ چھُ یہِ چھُ أسۍ چھِ سیسمِک زون 4 منٛز روزان وۄنۍ گٔے کینٛہہ وقت زیادٕ بٔڑۍ بُنیل آیہِ نہٕ کینٛہہ لاسٹ 2005 اوس تَمیُک مرکز اوس آزاد کشمیٖر علاقہٕ مگر اَسہِ تہِ آو بِلکُل اَثر تُہۍ اوٗری وغٲر ہُنٛد مےٚ چھُ تَمہِ دۄہ بہٕ چھُس دوٚیمہِ دۄہ گوٚمُت اوٗری مےٚ چھُ وٕچھان تَل سُہ منظر کۄس تبٲہی ٲس تَتہِ گٔمٕژ نہ وَنان چھِ فلیٹ گژھُن بِلکُل زٔمیٖن بوس گژھُن اور ڈِزاسٹر چھِ ہٮ۪کان سٮ۪ٹھاہ خرٲبی کٔرِتھ واریاہ ڈِزاسٹر چھِ گٔمژٕ یِمو تَمہِ علاقٕچ ہیرِٹیج تَمہِ علاقٕچ بُنیاد تَمہِ علاقٕکۍ زٔمیٖنی ثبوٗت ختم کٔرِتھ بامس منٛز گوٚو 25 ؤری برونٛہہ بام چھُ ایرانُک اکھ شہر لچھِ لُکُک شہر اوس بُنیُل آو أکۍ بُنیل کوٚر فلیٹ بام شہر تَتہِ روٗد نہٕ موٗجوٗدٕے کانٛہہ لچھ لُکھ ٲس آبٲدی 7,000 لُکھ موٗدۍ باقٕے چھَنہٕ مےٚ پتہ بچے 7,000 درٛاے لاشہِ موٗمٕتۍ آسان تَمہِ زیادٕ ٹوٹلی گوٚو فلیٹ یہِ چھُ ڈِزاسٹر ٹھیٖک نوٚو بنوو تِمو ایرانٮ۪ن چھِ اکھ اللہ تعالیٰ ہنہِ قٲبلیت صلٲحیت دِژمٕژ تِمو بنوو جان پٲٹھۍ مےٚ چھُنہٕ باسان أسۍ ہٮ۪کو واتہِ سُہ جان پٲٹھۍ بنٲوِتھ مگر یہِ چھِ ڈِزاسٹر سہلاب چھِ اَسہِ گوٚو یہِ 2014 سہلاب أمۍ کٔر سٮ۪ٹھاہ تبٲہی ییٚتہِ اوس اکھ پرون اَسہِ آرکِٹیکچرل سٹایلا کالونیل آرکِٹیکچر سٹایل اوس وۄنۍ ٲسۍ نہٕ زیادٕ تِم تعمیٖرات روٗدمٕتۍ کینٛہہ یِم اوس أتھۍ لیفٹ سایڈ آف جہلمس منٛز اوس سرینگرس منٛز میانہِ حساب گوٚو اِمپیکٹ گوٚو لگ بگ 60% خراب گوٚو اَسہِ سٔروے کٔرمٕژ تَمہِ سہلاب پتہٕ اِمیٖڈیٹلی انٹرنیشنل ایجنسی اکھ تَتھ ناو پرنس کلاس فنڈ تِمو ووٚن اَسہِ تُہۍ کٔرتو اَتھ سٔروے اَسہِ کٔر سٔروے اَسہِ باسیو لگ بگ 50% گوٚو ختم یہِ چھُنہٕ بوزان کلچرل لیر باقٕے یِم سوشلاجِکل بربٲدی گٔے تِم گٔے وۄنۍ چھُ فوکس کرنُک مطلب کیٛازِ چھُ یہِ یِم چھِ یژھان یِم چھِ ہمیشہِ فیوٗچرِسٹِک آسان یَتھ چھِ وَنان ایسپریشنل چھِ یِم چیٖز ایسپریشن چھِ یہِ کہِ یُس دُنیاہس منٛز نالیج چھِ یا سکلز چھِ یِم چیٖز پرٛوینٹ کَرٕنۍ تہٕ یِمن چیٖزن ہٕنٛدٮ۪ن خطراتن پتہٕ ریہیبلِٹیشن کَرٕنۍ یا بچاوچہِ کینٛہہ صوٗرتہٕ چھِ یہِ نظریہ یہِ علم گژھِ پوٗل أکسٕے جایہِ سُہ یِتھ پٲٹھۍ روم کران چھُ پنُن پان پنٕنۍ مانومینٹ بچاوان طوٗفانو اَسہِ تہِ چھِ وَنان ہے یہِ چھُ طریٖقہٕ اگر یہِ خراب گوٚو پتہٕ یہِ اَتھ چھُ کانزرویشن ریسٹوریشن چھُ سٮ۪ٹھاہ بوٚڑ معاملہ اکھ سٮ۪ٹھاہ اہم معاملہٕ تَمیُک مطلب گوٚو یۄس وٕنکیٚن حالت چھِ اتھ مانومینٹ یہِ حالت کِتھ پٲٹھۍ تھوٚو برقرار أسۍ ہٮ۪کو نوٚو بنٲوِتھ لبس تہٕ نٔو لب یہِ چھُ بڑٕ نازُک معاملہ اکھ اتھ چھُ تیُتھ قٕصہٕ تھاوُن کہِ کانٛہہ سُہ انٹروینشن گژھِ نہٕ آسُن ییٚمہِ سۭتۍ امِچ پرٛٲنۍ حالت انٹرویٖن گژھِ دَوار اوسُس نوٚو دَوا رکھالو یہِ آیہِ نہٕ کینٛہہ یہِ کِتھ پٲٹھۍ کرو سینسبلی کِتھ پٲٹھۍ کرو سمپیتھیٹِکلی کِتھ پٲٹھۍ کرو ٹیکنِکلی کیٛاہ چیٖز کرو ایڈاپٹ ییٚمہِ سۭتۍ یہِ گژھن یہِ کنسٲرن تہِ چھُ یِمو تھرٛٮ۪ٹ ورلڈ ہیرِٹیج ڈے یُک اکھ مقصد آسان سر اتھ پٮ۪ٹھ کرو تفصیٖلن کتھ تہٕ اَسہِ تہِ چھِ ییٚتہِ کینٛہہ ثقافتی ورثہٕ تِہنٛدٮ۪ن بچاون خٲطرٕ بالخصوٗص سن ٹیمپل چھِ یا کالروسا کیوز چھِ پرون چھِ اتھ خٲطرٕ لیکن اَسہِ چھِ ییٚتٮ۪نس رُکُن ناظریٖن ایک مختصر سے وقفے کے لیے رکیں گے وقفے کے اس پار اپنے مہمان سے سلسلہ کلام جاری رکھیں گے آپ دیکھتے رہیے گڈ مارننگ جے اینڈ کے محبت وہی جو دل سے ہو بات وہی جو دل سے کہی جائے دوست وہی پکا جو دل سے ساتھ نبھائے رشتہ وہی بے جوڑ جو دل سے جوڑا جائے دل سے ہی تو ہوتے ہیں ارادے چٹان سے دل سے ہی تو بنتے ہیں گھر خالی مکان سے
इसलिए खाइबर सीमेंट का जर्रा जर्रा दिल से बना है। खाइबर सीमेंट, दिल से बनाओ। नाज़रीन, वेलकम बैक। हम बात कर रहे हैं, हमारे जो ख़ास मेहमान हैं मोहम्मद सलीम बेग साहब, जो कि फॉर्मर डीजी टूरिज्म एंड हेड इंटैक्ट चेन के चैप्टर। तो आज जिस मौजू पे हम बात कर रहे हैं हेरिटेज डे के हवाले से, थ्रेट्स फ्रॉम कॉन्फ्लिक्ट्स एंड डिजास्टर्स। सर इस पे तो वन इस कि असास गो अस लॉस ड्यूरिंग 2014 फ्लड्स मज वनकस मौजूद साइट बिलखसूस सन टेम्पल या इथन शंकराचार्य हिल्स या कोहिमारास मज या अवंतीपुरा तिहद तहफ़ुज़ खतर क्या इकदाम कूत जरूरी अगर वो टूरिस्ट सेंटर जरूरी सह सारे पता रिपीट करने जरूरत की, मगर ये इंस्टीट्यूशनल मैकेनिज्म मॉन्यूमेंट लगभग जम्मू कश्मीर मज 7 मज 6-5 यम जन आर्कियोलॉजिकल सर्वे ऑफ इंडिया प्रोटेक्ट कर सरकारी तहवीलस आर्कियोलॉजिकल सर्वे ऑफ इंडिया सह महकम यमिस नश एक्सपर्टीज जिम्मेवारी सेंट्रल गवर्नमेंट इंस्टीट्यूशन अच्छी मॉन्यूमेंट मसलन तुम करू मार्तन टेम्पल ASI प्रोटेक्टेड तुंदपुर करू ASI ब्याक लेयर तथ वन स्टेट प्रोटेक्टेड मॉन्यूमेंट स्टेटस मज सोन महकम जरा कमजोर तिमन तीज कैपेबिलिटी तो कैपेसिटी की, मगर ये तिमन हदुल मकदूर कर तिमो तत मॉन्यूमेंट नोटिफाई कर, मगर ब्याक लेयर अनप्रोटेक्टेड तिम लॉकेट तमीर तिमन कंसर्न या पब्लिक इंस्टीट्यूशंस खास कर रिलीजियस मॉन्यूमेंट्स यह मिक्स्ड कसा कुन जाए मेंटेन गसान या यूत गछुन गोस तूत गछान। तो मे जनरली अंदाज कि आर्कियोलॉजिकल सर्वे ऑफ इंडिया मज मॉन्यूमेंट तिहंदिस तहवीलस मज तम ठीक पे या जन अंग्रेजी पे वन बाय एंड लार्ज प्रोटेक्ट तिम कम मॉन्यूमेंट वर्ल्ड हेरिटेजस मज या ASI मज तिम खास दर्ज गो स्टेट दर्ज गो स्टेट गो नेशनल ब्याक लेवल अथ यूनेस्को कन्वेंशन मज तथ वन वर्ल्ड हेरिटेज साइट्स दुनिया मज वनुक ताम वर्ल्ड हेरिटेज साइट्स 750 मगर यम 2-3 अत मज नेचुरल हेरिटेज साइट्स तो मसलन काजीरंगा पार्क या फ्लावर वैली उत्तराखंड यह नेचुरल साइट, ताज महल बिल्ड साइट कुतुब मीनार बिल्ड साइट, रेड फोर्ट हुमायूं टूम वर्ल्ड हेरिटेज साइट यमन 2 दर्ज गो फॉर्मली नोटिफाई ग वर्ल्ड हेरिटेज साइट ब्या गो टेंटेटिव लिस्टस पे टेंटेटिव लिस्ट मतलब गो कि वन है यह साइट यह हसा अत हालतस या यीज अहम कि बन वर्ल्ड हेरिटेज साइट, मगर अमे खतर कर मतलब गो तो कह कमिटमेंट्स स्टेट पार्टी ये करो ये बे करो डिफाइन साइट बुनियादी तौर इन प्रिंसिपल से अत लायक कि बन वर्ल्ड हेरिटेज मज वर्ल्ड हेरिटेज साइट का, मगर टेंटेटिव लिस्टस गोनिच नॉमिनेशन कर टेंटेटिव लिस्टस मज इंटैक्ट कर मुगल गार्डन फ्लोरिकल डिपार्टमेंट तम आय 2010 मज टेंटेटिव लिस्ट वर्ल्ड हेरिटेज साइट गई 20 वरी लगभग तम साइट्स बुरज़ाहम करू तुम ये टेंटेटिव लिस्ट लद्दाखस मज टेंटेटिव लिस्ट बे ब्या मानस मगर टेंटेटिव लिस्ट पत कस्म अत फर्दर हालात तुम पता ये पतम 30 वरी रूद बर मखदूश प्रायोरिटीज वो अलग बदल चीज, तो मगर वह वक्त आम ये पे पज कर फर्ज यह कि है तुम कित पे तो सवाल प्रायोरिटाइज कि तम दपान शक यह वर्ल्ड हेरिटेज साइट, मगर अस वन सा तुह नश क्या सह प्लान यम तुम अमिच अफादियत अहमियत खसूसियत प्रोटेक्ट प्रिजर्व क्या करू तो यम सह खराब इसलिए यम चीज यम नोटिफिकेशन खाली बैनर क्या मकसद मे तुम गोड़ वनो पर्पज पर्पज वर्ल्ड हेरिटेज साइट तुम तरो फिक्र ताज महल ये अत क्या वर्ल्ड हेरिटेज साइट बन बगैर तो ताज महल वर्ल्ड हेरिटेज साइट मतलब कि
تُہۍ چھِو کران کینٛہہ کمٹمنٹ سے أسۍ تھاوو یہِ برقرار بیٚیہِ کِتھ پٲٹھۍ تھاوو برقرار پرٛزٲرو کرو پروٹیکٹ کرو تِم چیٖز چھِو تُہۍ وَنان تَتھ چھِ وَنان یِم کمٹمنٹس چھِو تُہۍ کران سۄ پروسیس کیٛاہ چھِ اسلیے ورلڈ ہیرِٹیج سایٹس چھِ دُنہِچہِ سارے چھَنہٕ ہٮ۪کان نوٹِفاے بُنیٲدی وجہ مثلاً أسۍ تہِ چھِ وۄنۍ 15-20 ؤری ہٮ۪تھ بِہِتھ ورلڈ ہیرِٹیج سایٹس ژور اَسہِ چھُنہٕ ہیوٚکمُت اکھ قدم تہِ برونٛہہ کٔرِتھ ییٚمہِ سۭتۍ یہِ کرہو أسۍ ثٲبت کہِ أسۍ ہٮ۪کو یہِ پرٛزٲرو کٔرِتھ یِم تِہِنٛدۍ پیمانہٕ چھِ تہٕ باقٕے سایٹ ڈِفاین کرنہٕ خٲطرٕ چھا کالِفاے یہِ کران ایز WHS تہِ چھِ ییٚتہِ أسۍ تھاوو کتھ باتھ جٲری بیٚیہِ تہِ چھِ کینٛہہ سوالات سٲنِس ذہنس منٛز واتناوو پننِس یِم خاص مہمان اَسہِ تشریٖف فرما چھِ محمد سلیٖم بیگ صٲب کنویٖنر اِنٹیک جموں اینڈ کشمیٖر ناظریٖن مگر گۄڈٕ اکھ یہِ پرومو چھُ اَسہِ یُس امہِ برونٛہہ تہِ اَسہِ عرض کوٚر تُہنٛدِس خدمتس منٛز سِنگِنگ سٹار آف جموں اینڈ کشمیٖر یہِ پرومو وٕچھو وٕچھان روٗزِو پروگرام گُڈ مارنِنٛگ JNK तेरे बिना मैं कैसे जीऊं आजा रे यूं ही तड़पा न तू मुझको जान रे इन सांसों में बस जा तू नाज़रीन तुझे वुचन प्रोग्राम गुड मॉर्निंग JNK ऐसे तशरीफ फरमा मोहम्मद सलीम बेग फॉर्मर DG टूरिज्म हेड इन इंटैक जम्मू एंड कश्मीर सलीम सोब एज हेड इंटैक कम तम चैलेंज या ये चैलेंजन ब्रोह पृछो तुहद विजन क्या इन वालन वरियन 5 वरियन खतर या 10 वरियन खतर तो बे तमन विजनन पे तुम चैलेंजेस गसान तम क्या गो कर आज मज थोड़ा गई फर्क तो अस बुनियादी तौर ये डॉक्यूमेंट तक गोमुत पता अच्छा ठीक आम तौर पता मगर ये चले आज आम तौर कर शुरू 2004 में गोड कर डॉक्यूमेंट डॉक्यूमेंट कर लिस्टिंग कर टाइप प्रोग्राम 2004 मज कर गोच लिस्टिंग सिर्फ श्रीनगर शहरस मज 15 मॉन्यूमेंट कुल ASI नश तम दह स्टेटस मज कर गोड डॉक्यूमेंट श्रीनगर शहरस मज बासे 350 सिर्फ श्रीनगर शहर जाय यम जन लिस्ट गनी एज हेरिटेज लिस्ट गन मतलब सह अमल लिस्ट गो पे प्रोटेक्ट करने खतर कानून बनावन पे कानून इम्प्लीमेंट कर गोड गंजरवी ये मतलब तफसीलन कर लिस्ट अत मज क्या खसूसियत दिवान अमिच कंडीशन क्या अमिक इस्तेमाल क्या सपदित इक्तसादी इकनॉमिकली टूरिस्टिकली कल्चरली अम पे बनो कानून अत बुनियादी 2010 मज कानून अमलदारी सपदे रुके तथी प्रोसेस शुरू गई डॉक्यूमेंटेशन कर 2004 मज तम सात सरकार मज बड़ एक्साइटमेंट उत्साह तम सात आव चीफ मिनिस्टर सब सोरे कैबिनेट को रिलीज अस तोरुक शाबाश सपदान ऐसा करो गोनिच लटि काम बहरहाल तम पे लग 5-6 वरी बनो कानून लेजिस्ले हिंदुस्तान के सठा कम मे बसान खबर 3 स्टेट ये बजरिए लेजिस्लेचर ये हेरिटेज प्रोटेक्ट कर बाकी जान म्यूनिसिपल लॉजन मज प्रोटेक्ट कानून प्रोटेक्ट मगर यह रूद तथ दर्जस पे तम ब्रो खास तुत कुसा कि तमीर बचे अमि कानून जरिए बचे तमीर बाकी जरिए बचान यम गो दर्जे वो तुम वन बे क्या करो ये बस श्रीनगर कर बाकी जायन तम जाए लिस्ट आजकल स्टेट गवर्नमेंट प्रोग्राम्स गवर्नमेंट ऑफ इंडिया प्रोग्राम्स हेरिटेजस पे मॉन्यूमेंट करू प्रिजर्व मगर अत गई प्रायोरिटी अत मज जिले 20 जिलन 21 जिलन मज लिस्ट कर लिस्टन मज कर यह हसा गो A कैटेगरी गो B कैटेगरी गो C कैटेगरी तुम लिस्ट क्या लिस्ट आव किन बनान पगह ओ तुम 100 करोड़ रुपये तुम बोटमुत जिलन जिलस मज पता कम जाय अहम 2 चीज अह गो अहम
پنہ فزیکلٹی کن اہم بیا گو اہمیت خطرات خراب گژھان اکھ گو انسان صحت مند انسان بیمار انسان یتھ زن بالکل یہ شناخت گژھِ گژھٕنۍ یہ چھُنہٕ سپدان نمبر 3 یہ بڑ اہم یہ چھُنہٕ عام سائنس کینٛہہ یہ چھنہٕ عام انجینئرنگ کینٛہہ ہیرٹیج انفیکٹ اتھ چھُ ونان یم پروجیکٹس یم نہٕ ہیرٹیج مانومنٹ چھُ بنان چھُ آسان نان انجینئرڈ مانومنٹ یہ چھنہٕ اسہِ کیپیسٹی ٹیکنیکلی چھنہٕ صلاحیت تیٖژ کینٛہہ سٹیٹ گورمنٹس منٛز چھِ لگ بگ ناپید صلاحیت کنزرویشن کرنٕچ یہ چھُ خصوصی عمل یہ چھُ الگ سائنس الگ سبجیکٹ یہ کیپیسٹی چھنہٕ ٹھیک یہ آز کل چھُو تُہۍ وٕچھان پرٛٮ۪تھ طرفہٕ چھُو تُہۍ جان پونٛسہٕ خرچ سرکار کران مگر بدقسمتی سان ونو تۄہہِ بہٕ یہ چھُ پریشانی ہُنٛد معاملہٕ کہ یہ پونٛسہٕ چھُنہٕ اتھ رۄپے چھِ ہٮ۪کان ٹھیٖک تہِ کٔرِتھ رۄپے چھِ ہٮ۪کان خراب تہِ کٔرِتھ اکثر جاین باسیو مےٚ رۄپے چھِ خرابٕے آز کل کران مانومنٹ یہ چھُ بڑٕ اہم کنسٲرن اکھ نیت چھِ سارنٕے ٹھیٖک مقصد چھُ سارنٕے تہٕ یہ چھُنہٕ کہِ بہٕ چھُس نہٕ ونان یہِ کہِ یِم چھِ کانٛہہ چیٖز زٲنِتھ مٲنِتھ غفلت چھِ گژھان چھُ لا علمیت کم علم آسنہٕ کینٛہہ اچھا وۄنۍ گوٚژھ یہِ ریکگنایز گژھُن کہِ اَسہِ چھَنہٕ پتہ چوٗنٛکہِ اَسہِ چھَنہٕ پتہ چھُ تہٕ سُہ تکلیٖف تہِ چھُنہٕ سرکار کران کینٛہہ کیٛازِ سرکار چھَنہٕ یِم کٕہٕنۍ سرکار چھَنہٕ یہِ مانان کہِ اَسہِ چھَنہٕ یہِ پتہ سرکار چھِ بی آل اینڈ نو آل آسان یِم سرکار تہِ آسان تہٕ تِم چھِ اتھ خۄش فہمی منٛز مُبتلا آسان وۄنۍ چھُ کینٛہہ چیٖز چلان کینٛہہ چیٖز چھِنہٕ چلان ییٚتٮ۪ن چھُنہٕ چلان کِہیٖنۍ بوٚڑ نۄقصان گژھان ییٚتہِ چھُ گژھان پونٛسہٕ اِنویسٹ کٔرِتھ ہٮ۪کان چھُ بوٚڑ نۄقصان ییٚتہِ کُنہِ کُنہِ جایہِ چھِ ٹھیٖک تہِ گژھان سو یہ چھُ اَسہِ بوٚڑ خطرٕ تِمن تھریٹ اکھ گوٚو یہِ ڈِزاسٹر بٔڑ چیلینج تہِ اَسہِ کانفلکٹ تھریٹ بیٛاکھ تھریٹ چھُ یِمن یہِ ذمہٕ وٲری چھِ یا یِم یہِ کوٗشش کران چھِ یہِ کرہو ٹھیٖک تِم ہٮ۪کہٕ نہ ٹھیٖک کٔرِتھ بہٕ چھُس یہِ گٔنٛزراوان اکھ تھریٹ ییٚتٮ۪تھ پیوٚو مےٚ اکھ ذہنس منٛز سوال ایز ہیڈ آف دا انٹیک تُہُنٛد دایرِ کار کیٛاہ چھُ یا تۄہہِ کیٛاہ ریسپانسبلٹی چھےٚ یا تۄہہِ چھا کینٛہہ عملہٕ تیُتھ ییٚمہِ سۭتۍ تُہۍ کٲم چھِو ہٮ۪کان بُنیٲدی طور پر اکھ نیشنل ادارٕ پرٛٮ۪تھ مُلکس چھُ اکھ ہیرِٹیج ٹرسٹ آسان ٹھیٖک جیسے انگلینڈس چھُ نیشنل ہیرِٹیج فرانس چھُ پرٛٮ۪تھ کُنہِ یورپس چھُ اَسہِ تہِ چھُ ہندوستانس تتھ چھِ ونان انڈین نیشنل ٹرسٹ فار آرٹ اینڈ کلچر ہیرِٹیج اتھ چھِ سرکارن خاص انویسٹمنٹ کران بُنیٲدی طور چھُ یہِ ٹیکنیکل ادارٕ نان گورمنٹل انسٹیٹیوشن سرکٲری سپورٹ گورمنٹ آف انڈیا زبردست جاے زمیٖن فنڈس باقٕے امِچ اکھ اہم کوٗشش چھِ یہِ یُس یہِ کیپیسٹی چھِ ٹیکنیکل پٔرسونل کریٹ کرنٕچ یِم زن ڈاکومنٹیشن تہِ کران یِم زن ریسٹوریشن تہِ کران یہِ کٲم خاص کر کٔشیٖرِ منٛز چھِ أسی ییٚتہِ ییٚتہِ کانزرویشن آرکِٹیکٹ چھِ أسۍ تہِ چھِ نان گورمنٹل ادارٕ کوٗتاہ کرو تِم چھِ کٲم کران خۄش قٕسمتی سان وٕچھ مےٚ ییٚتہِ عام لُکن کنسان اتھ کُن چھُکھ اتھ کُن بڑٕ احساس یہِ چھُ واریاہن شہرن چھُنہٕ یہِ آسان اچھا بیٚیہِ روٗز خۄش قٕسمتی سان گٔے أسۍ دٔستیاب کینٛہہ لڑکہٕ لڑکی ییٚتہِ یِمو کانزرویشن یا ٲس پٔرمٕژ یا ٲس ہیٚچھمٕژ تِمو کٔر کٲم تِم چھِ ہٮ۪کان آز پروفیشنلی مےٚ باسان اکہِ بڑِ ہاے سٹینڈاڈٕچ کانزرویشن نہ حظ کٲم چھِ والنٹرلی کٲم چھِ نوجوان ما چھُ والنٹیر آسان نوجوان چھِ فارمل پروفیشنل ایز پروفیشنلز کٲم تِمن منٛز چھِ تِمن چھِ انٹرنیشنل ایکسپوجرز تِمن ڈگریز تہِ سلیٖم صٲب کٲم کران اب آپ سے اجازت وقت چونکہ یُس یہِ کلچر چھُ ہیرِٹیج چھُ اساس چھُ یہِ چھُ تیوٗت سرٛوٚن تہٕ تیوٗت پرٛانہِ وقتُک تہٕ اتھ پٮ۪ٹھ چھُ ضروٗرت واریاہ وقتٕچ تہٕ ییٚتٮ۪تھ ہٮ۪مو تۄہہِ وۄنۍ آز اجازت تہٕ أزکِس پروگرامس منٛز شرکت کرنہٕ خٲطرٕ سٮ۪ٹھاہ شُکریہ تہٕ مگر انشاء اللہ الرحمان چوٗنکہِ موضوٗع چھُ ؤسیع بیٚیہِ تہِ دِمو کُنہِ دۄہ دعوت تۄہہِ تکلیٖف تُہۍ تھٲیِو تمہِ وِزِ تہِ سٲنِس یتھ دعوتس کن ناظریٖن اسہِ چھِ وۄمید یۄس اسہِ آز کتھ باتھ بوٗز یۄس اسہِ آز مشورٕ بوٗز تہٕ اسہِ ذرا آگٲہی گٔیہِ تہٕ یۄس آگٲہی اسہِ تۄہہِ پسنٛد آمٕژ تہٕ پننہِ طور تہِ کرو أسۍ کوٗشش یِمن چیٖزن سۭتۍ تھاوو اُنس یِمن چیٖزن سۭتۍ تھاوو محبت اگر کُنہِ وِزِ یا پنٕنۍ یِم بچہِ چھِ تِمن تام تہِ واتناوو یِم چیٖز یِنہٕ وٲلِس وقتس منٛز آسہِ انشاء اللہ الرحمان اسہِ پوٗرٕ وۄمید چھِ کہِ وقت آسہِ بہتر تہٕ بیٚیہِ ہٮ۪کو أسۍ بہتر طٔریٖقس پننہِ ورثٕچ پننہِ ثقافتٕچ تہذیٖبٕچ حفاظت کٔرِتھ أزکِس پروگرامس منٛز چھُ یُتُے دِیِو اَسہِ اِجازت اللہ حافظ.